وسلم عليك يا حبيب الله كيڑے ہاتھی چڑیاں بازاں رزق پہنچا دے کر کر خوب سنبھالا میرے سرکار نے فرمایا اسے مرن والے واسطے ایک لاکھ مرتبہ ستر ہزار مرتبہ یا سوا لاکھ مرتبہ کلمہ شریف پڑھیا جائے اللہ اس کی ضرور بخشش فرما دے اسی اس نیت نال جڑے تے کروں سالے ثواب واسطے پڑھ کے لے کے آئے بڑا چنگا جڑے نہیں پڑھ سکے کسی مصروفیت دی وجہ توں او ایتھے بیٹھ کے کلمہ شریف دا ورد کر لو پڑھیے لا سبحان اللہ سبحان اللہ لا اله الا الله
اچھا پڑھو درود پاک اچھا آکھو سبحان اللہ اچھے مارو نارے میرے دل دی کیفیت اپنی ہے اللہ میرے دل وچ گل پائی ہے پر کیوں کہندے نے اس طرح اچھا آکھو اولا بھی تے کہہ سکدے ہو دل وچ بھی کہہ سکدے ہو کلیاں بھی کہہ سکدے ہو کیوں کہندے نے اچھا آکھو سبحان اللہ اتا کہندے نے بھائی اللہ تعالی فرماندا ہے قیامت والے دیہاڑے زباناں بند ہو جاسن ہاتھ پیر تے او چیزاں بول سن جنہاں دے سامنے جو کیتا ہو سی تے گناہ نے اساں سارے گناہگار ہاں نا میں وچ شامل ہاں اس دنیا نا بندا تے گناہ نے وی ساڈے گواہ موجود نے ترے گواہ ہون تے بندے کی پھانسی لگ جانی ہے ہیں تے ساڈیاں نیکیاں نے وی تے کوئی چار گواہ ہونے چاہیے جدو اچا آخنے نا سبحان اللہ آخو اچا پڑھو کلمہ اچا آخو درود پاک اے تو سان دریاں نے تاگے ہی نہیں گن سکنے جڑے قیامت والے دیہاڑے تو سانے گواہ بن جا سکے کہ یا اللہ اس بندے تیرا نام لیا سی اس تے رحم کر دے نیکیاں نے گواہ ہو جا سن اے کندا اے ریت نظر اے کیڑی کیڑی چیز گنا گن کے گنتی مک جا سی اے گواہ نہیں مکن لگے نیکیاں نے اس وجہ تو گج کے پڑھیے لا لیکن دو چشتی کٹھے ہو گئے تے چشتیاں نے بادشاہ شاعر نے شعر لکھیا ہے ویکھو کیڈا کرم کما چھڈیا بے رنگیاں نوں رنگ لا چھڈیا کہونا سبحان اللہ ویکھو کیڈا کرم کما چھڈیا بے رنگیاں نوں رنگلا چھڈیا ساڈا اکو جمیر دا پیر ویکھو نبے لکھ نوں کلمہ پڑھا چھڈیا پڑھو لا سارے نو پتا ایک دن دنیا تو جانا ہے لیکن سرکار دا دیوانہ کہندا ہے کہ سامنے ہو گئے روح خیر البشر پھر عبادت کا کتنا مزہ آئے گا آنکھوں نے سبحان اللہ سامنے ہو گئے روح خیر البشر پھر عبادت کا کتنا مزہ آئے گا دل میں ہے آرزو وہ جو روح پھر عبادت کا کتنا
اتنا سفر کیتا ویسے میری طبیعت خراب ہے ٹینشن نہ لو میں جلدی چھوڑ دیسا محبت نہ لاکھو سبحان اللہ سر پہ صدیق آنکھوں میں عثمان ہو سبھی ہم سفر ہو گئے پھر رفاقت کا کتنا مزہ آئے گا ماشاءاللہ نعرہ تکبیر سنے درد دل میرا غم گسار چلا گیا سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا نظری آوے کنڈ کتی جد جد یارا سنے کون قصہ شائع درد دل دل میرا غم گسار چلا درداں والے چپ نہیں کر دے بھاویں دئیے لکھ دلا سے تر گئے سجن بچھوڑا دے کے جائیے کیڑے پاس
آخری شیر کہ وہی بزم ہے وہی روح ہے وہی عاشقوں کا حجوم کمی تو بس میرے چاند کی جو تہے مزار چلا